باند انشاءاللہ مدرسہ پچ بیت اما یہ مدرسہ پچ بیت ممکن ادگہ مدارس ہم پچ بین سنگتن ہمار نہ گشتا ممکن دیگہ مدرسانی ہم چٹھی بریبر ہمیں باند 11 شوال 20 مارچن اتی زاگان بوانینن اتی زاگان عالم جوڑ کنن اتی زاگان حافظ جوڑ کنن اتی زاگان دیندار جوڑ کنن قصہ سرا فرزن زاگے نامہ جوان کن بلکہ زاگے نام تو نامن زاگے شماسا شروع کن شریعت ماس جوانے نہیں بیت پت زاگ پیدا بھی زاگے نامہ جوانے نہیں کن نو مرو چی باند برے جدید انکا مردم کن نام سوچا کن بالکل صحیح بعد انچے نمے براس استن انچے نام بیرا کن اما پیش رندان نام بوتا کن پیش زمانہ کا نام بوتا کہ نام جوان واقف نہ بوتا کہ تھنے وقت اللہ نزین کا پسندیدہ نام عبداللہ ہمارا دوست نے عبد الرحمن ہمارا دوست نے اب میں زاگے نام بھائی دن چھے ہو سنتے مشو بلوچیت یک دو نام گوشے شما بارے کور گز ہیچی یہ نام انت نام یہ بلوچی نا آج زمانے کا تسلو یک اگر بر کتا یہ نام آنا بوتا کم پیرن نام منشکتا گن صحیح ہے آج زمانے کا تاوان نہ زانتا مگر مرو چتا عبداللہ رکلے ہونگا گز زکنے زاگا ناما عبداللہ رکلے عبد الرحمن رکلے ہوتی زاگا ناما تاگز زکنے یہ جہالت انتہائی انت یہ جہالت انتہائی پولنگ یہ مقصد پولنگ چے ورہ کشن شیرہ کشن تے اگر آج زمانے کے پیرے نہ ناست اب میں جنہیں پیرے نہ تے نام استن بالکل صحیح مگر آج زمانے کے نہ زانتا ون علم نہ بوتا ترا مروچ اللہ علم روشنی داتا تانگا ہما کورکائی یہ کنے لگ زاگے نامہ پس جوان کن زاگے تعلیم پس جوان کن زاگا ماس پس یہ دوین شب روز زاگے سر محنت کرن ہمارا معلوم ہے یہ دا مردم ہوتی زاگانا کارن داخلہ کرن بس ختم پتے گرے زاگے اچ پس سارا کارن